باز جوان۔ جی شرف دار اشکنوکاں، لازم اے احساس جذبہ اگاں دیر آتکا بلے پدا بھی شے جوانیں چیزے۔ چو یک یکیں شاعریں باز بوتا، باز کلاسیکل شعر ہم رودرتکی بلوچستان ءِ جوان سر بگٹی بہ بی، جام درک بہ بی، دگہ بازیں، چگا بزدار بہ بی، بازیں کردار رحم علی بزدار بہ بی، تو اے رحم علی مری بہ بی، تو اے بازیں شخصیت وتی جاگہ ہستاں، بلے مجموعی طور ءَ چوشیں موقع یا چوشیں فیسٹیول نہ بوگ ءِ برابر بوتا، بلے جہد ایں کہ جمیل بزدار ایں او مہتاب جکرانی ایں، یا اے ایدگہ سنگتاں کہ اے کوشش کنگا ہاں کہ وڑیں تاکبندے در کنگ تو لازم فدائی فیسٹیول و اے موقع و شعری مجلس تو آہستہ آہستہ میزہ میزہ مردم اے وڑا ودی بوان باں۔ تو اے بابت ءَ الم ما گیشیں جست و پرس کنیں واجہ۔ واجہ انچو کہ مکران پرز کن، مکران ءَ اے بنیاد ءَ وچن کہ اودا میگزین دراگ بوگیں، شاعری اکیڈمی و ادارہ ہستیں، تو اود ماحول ہم ادبی حوالہ زیادہ بوتا۔ تو جمیل زی ہم کوشش کنگا، تو لازم شروعات ءَ نہ بوتا، آہستہ آہستہ اے چیز دیما شتا۔ تو لازم ایشی فائدہ اے بوتا کہ مہلوکاں وتی کسے شاعری بوتا، آئی شعری درنگاز کتا، کسے آواز و توار وش بوتا، آئی ہلان کتا۔ تو اے یک جوانیں ماحولے زندگیں چاگرد واسطہ۔ تو ایشی پروگریس کنگ واسطہ، دیما برگ واسطہ چے وڑیں کار بیت تو چے؟ ہاں، انچو کہ شما ہبر کنگا ات کہ واجہ جمیل جان ہبر ات کہ آئینی علاقے تا چونکہ کار کمی سست رفتاری ءَ گوں روگا انت۔ یقینی کہ اگر وقت وقتا پروگرام با، سیمینارز با، یا تو گوشت کنے کہ مزن مزنیں دیوان و مراگاہ و مراگش با، فیسٹیول با، تو اے چیزانی نیمگا یک سکینی۔ دومی منی خیال ءَ گیشتری کمی مئے راجے ہمیش انت کہ ما وتی بلوچ بوگ ءِ سرا پہر کناں، وتی زمین ءِ سرا پہر کناں، یک ملکے ءِ تہا ما نشتگاں، ملک ءِ سرا پہر کناں۔ وتی دود و ربیدگ ءَ، 2 مارچ کہ بی ما پاگے ہم بنداں و باقی دود و ربیدگی بازیں چیزاں پیش داراں۔ بلے منی خیال ءَ راج زندگ ماننت، انچوش کہ جمیل جان ءَ پیسرا وتی ہبرانی تہا گوشت، آ گوں زبان ءَ۔ ما چارتا مزن مزنیں مردماں ہما کہ تو وترا اے زمین ءِ وارث گوشاں یا وانندہ مردم گوشاں یا زانتکاریں مردم گوشاں، آ وتی راج ءِ ہما کتابے کہ چاپ بوگا انت، آئی ءَ را نہ واناں۔ من شعر ءَ زبانی گوشینی، ارا دوست بی، واہ واہ کاں، من ءَ داد داں۔ بلے اگر ہمے شعر ءَ من نبشتہی رنگ ءَ سوشل میڈیا ءِ تہ نبشتہ کنی، آئی ءِ لائک و آئی ءِ گوشداروک یا آئی وانوک مقصد ایش کم انت۔ تو گوشگ ءِ منی مقصد ایش انت کہ ما اگر لوٹاں کہ مئے ادب دیما برو، مئے لبزانک بوان و نبشتہ بکنے۔ بوان و نبشتہ بکنے و باقی ہما کتابے کہ چاپ حوالہ آئی عکاسی کنگ، چاگردی عکاسی کنگ، تو یک جوانیں چیزے کہ چاگرد زمانہ بوگا انت۔ جی واجہ۔ نوں دیوان ءِ تبا منی خیال ءَ دستونک ءِ نیمگ ءَ تریناں۔ جی۔ یک دستونکے بھی گوشاں۔ چونکہ منی گیشتر ہما شعر کہ من نبشتہ کنی، منی خیال چونکہ گیشتر چاگردی انت۔ من ہمے چیزانی سرا اے گیشتر من فوکس کنی کہ امیت انت انسان بہ بی کہ ما مروچی اگر کم وانگ زانی، باندا ما گیشتر وانگ زاناں۔ ما مرچی کموکیں جہتی ءَ اے کچا اتگ، باندا من دو قدم، سے قدم دیما رواں۔ نوں ہمے خاطر گوشی، سیاہ شپ ءَ برچتگ درہیں دنیا۔ سیاہ شپ ءَ برچتگ درہیں دنیا، رژن وابیں تہاری ءِ بیما۔ واہ، باز وش۔ رژن وابیں۔ سیاہ شپ ءَ پرچتگ درہیں دنیا، رژن وابیں تہاری ءِ بیما، واہگے پاہوانی باہوٹاں۔ واہ، واہگے واہگے گٹگیراں۔ واہگے پاہوانی باہوٹاں، ما ہمے ترس ءَ ہچ نہ گوشت ورنا۔ بلکیں روشنائی ءَ مہ پہریزے۔ بلکیں روشنائی ءَ مہ پہریزے، بلکیں پیداگ نہ بیتگے روچا۔ واہ، واہ، باز وش۔ بلکیں روشنائی ءَ مہ پہریزے، بلکیں پیداگ نہ بیتگے روچا۔ پاد برمشانی سنگہیں آواز۔ ہاں، پاد برمشانی سنگہیں آواز۔ پاد برمشانی سنگہیں آواز، دمک رپتاں دل ءِ وتی محلا۔ واہ۔ تو کدی باریں پہ مہاڑ ساتے۔ واہ، باز وش۔ تو کدی باریں پہ مہاڑ ساتے، مئے مرادانی ہشک بی دریا۔ واہ۔ سیری مرچی وتی انانا نئیں، ازگاری۔ سیری مرچی وتی انانا نئیں، گژن بلکیں پشل بہ بیت باندا۔ واہ۔ ما ثوابانی اوست، نبست زیبی، واہ۔ ما گناہے نہ کت وتی منا۔ باز وش، واہ، باز وش۔ ما گناہے نہ کت وتی۔ باز زبردست۔ جی شرپداراں، اے ہم امید، حوصلہ ءِ حوالہ ءَ واجہ شعر یا تو لازم زندگی ءِ یک سوبمندی ءِ واسطہ حوصلہ، اسٹرگل، جد ءُ جہد ہم نام ایں۔ تو بایدیں مردم شپا گندی روچے امید ءَ بکشی، غریبی و نیزگاری گندی، سیری و آبادی ءِ امید ءَ بکشی، بے علمی و نازانتی تو علم و زانتی ءِ خیال ءَ دلا بداری۔ تو زندگی ءِ سوبمندی و ہمیش انت، تو اے بابت ءَ الم ءَ مارا جیڑگ لوٹیں۔ جی واجہ، شے مرید اکیڈمی سیوی، اے شما، اے چدو ساری آنگو شما علاقہ دگہ اکیڈمی استیں، یکیں اکیڈمی ہمیشہ شما جوڑ کتا، او اے اکیڈمی ءِ جہد و جہد ءَ شما کتاب، مطلب میگزین چاپ کتا، شمارا سپورٹ عوامی ہستیں، لس مردم ءِ یا شاعر و ادیبانی حوالہ سر؟ جی ہو ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب من تو نزاناں کہ اے وڑیں اکیڈمی دروشم ءَ دیگا، کوہ سلیمان ءِ نیمگا چہ کوئی ادارہ ہستے۔ ہاں، مست عقلی انسٹیٹیوٹ نام ءَ چہ یک سنگتاں یک ادارہ پچ کتا۔ آئی ءَ مئے خیال ءَ یک کتابے یا دو کتاب ہستیں چاپ کتا۔ آئی توکا سلیمان ءِ ہم گون تاں سنگت، مکران ءِ ہم سنگت ہوار تاں۔ جی۔ لیکن پدا ہما اکیڈمی ءَ فنانس نہ بیگ وجہ، زر و مال مڈی بیگ نہ بیگ وجہ شے آ ہستیں کار دیما برت نہ کتا۔ تو شے مرید اکیڈمی سیوی ہستے۔ اے ایشی ءِ بنیادی مقصد ہمیش ایں کہ سیوی یا کوہ سلیمان ءِ دومی دمگاں کہ شاعراں یا ہستیں نبشتہ کاراں آنی نبشتہ استاں ہما دیما بیاروں اور آہاں چھاپوں۔ تو ایشی واسطہ ما ہستیں اولی تو کوشش ہمیں کتا کہ زامر اولی کشتا، پدا زامر دومی کشتا۔ انوں سنگت مہتاب ءِ سفرنامہ ہم تیار ایں، پدا استیں پریس ءَ انوں دیم دگہ کوشش ایں۔ پدا واجہ مسئلہ مزیں تو ہمیش ایں کہ فنانس ءِ بلائیں مسئلہ ایں۔ گورنمنٹ ءِ یا اے وڑیں ادارانی سپورٹ ہچ نہ ایں۔ مردم یا مخلوق استیں آ وتی نیمگا شے استیں کوشش کنگیں کہ زرا مچکاں وتیگا چھاپ کنگیں۔ ما استیں، مئے یک مزیں اچیومنٹ من گوشاں یا مئے مزیں یک ایشے کہ ما زامر ون 200 کاپی چھاپ کتا، آ استیں یک ہفتگی ءِ توکا مئے استیں درسیں بھا بوتگا۔ ہاں۔ تو آئی ءَ ما ہما زراں گونی کا پدا استیں ما نوں زامر ٹو استیں آ ما چھاپ کرتا۔ تو گوشگ ءِ مقصد ایشیں کہ مئے سنگت کستاں، آ مار سپورٹ کنگا۔ ہاں۔ مطلب ما کہ زبان دوستیں مردماں استیں زر دیاں، پدا ہما زراں شے استیں ما استیں ایشیا دیما برگوں۔ ما اے پروگرام ءِ واسطہ شے گزارش کناں حکومت نیمگا شے، پدا ادبی مردماں شے کہ اے وڑیں کار استاں، اے بنیادی کاراں کہ تئی زبانا رکھینگا، تئی استیں دود و ربیدگا رکھینگا۔ ہاں۔ تو ایشاں بایدیں استیں گورنمنٹ ءِ نیمگا شے ہم اور پدا ہما مردم کہ آنی گورا زر استیں آ ہم آنی ذمہ داری بنیت کہ آ استیں اے چیزا سپورٹ بکناں، مالی سپورٹ کناں، اخلاقی سپورٹ کناں، پدا نبشتہ دروشم ءَ مار چیزاں را دیاں تاکہ ما استیں اے کارا دیما برات۔ جی، باز جوان۔ تو لازمی ایں شرپدار اشکنوکاں سپورٹ، کمک ءِ ضرورت است ایں۔ و کمک کجامی رنگا بیت کن، کسے مالی کن، کسے اخلاقی سپورٹ کن، کسے آئی انچو حوصلہ داں، دل بڈی داں، تو اے ہم جوانیں چیزے۔ و نبشتانک ہم نبیسیت۔ زر و سیر و ازگاریں مردم باز ایں۔ اے ایشانی واسطہ 40,000، لکھ کلدار، 2 لکھ کلدار دیگ چو مشکلیں گپے نہ، بلے شرط اش انت کہ بایدیں ایشانی کمک واسطہ وترا ساڑی بکنن۔ تو بایدیں اے درستانی یک عکسے، زامر شکلا پوریں کوہ سلیمان بی، رودراتکی بلوچستان بی، آئی لبزانک و آئی چاگرد و آئی زبان و ادب مختلف پہنات ابد ظاہر بن، پدر بن، تو ایشی چہ ظاہر بی کہ ردوم رسی زبان و ادب ءَ، تو ایشی واسطہ بایدیں ما ایدگہ ورنا بواں، میر و معتبر بواں یا وزیر و گزیر بواں، تو بایدیں اے جمیل زیانی ٹیم ءِ گوما کمک بکنن تاکہ آہانی زامر دیمترا مزید خوبصورت در بیتیں و پہ علاقہ ءِ نمائندگی بکن۔ جی ظہور صاحب، انچو کہ جہد و جہد بوگا ہر علاقہ، تو لازم اجتماعی جہد و جہد ہوار بی، گڑا قومی حوالہ یک بلائیں فکری حوالہ جوڑ بی۔ میگزین وتی دراگا ہاں، ماحول جوڑ بوگا ہیں۔ و مروچی اگاں سوشل میڈیا سک دیما اتکا۔ و سوشل میڈیا بازیں ورنا کار کنگا ہاں، لہتیں کوہنیں چیز، بتل، چاچ و قصہ دیما آرگا۔ تو وت ہم یک جوانیں کارے کنگا کہ وتی توار بنداں ریکارڈ کنے یا کہ مردماں پیش کنے، اے ہم چو سوشل میڈیا وترا ہوار کتگ۔ مروچی سوشل میڈیا گوں بلوچی زبان و ادب ءَ، چون آئی ءَ ہمگرنچ کنے یا سوشل میڈیا یا انٹرنیٹ ءِ تھرو وتی زبان ءُ ادب ءَ دیمروی دیئے، تئی خیال ءَ چے وڑیں کار بہ بیت، تو اے بابت ءَ مئے سرپدی دے۔ چا سوشل میڈیا چوناہا تو بچارے، مئے شمئے ہما آبادی ءَ چہ نیما چہ گیش منی خیال ءَ مردم آئی ءَ را کارمرز کنگ ءَ ہاں۔ نوں گوں ہما مردم ءِ سوچ ءُ پکر ءَ کار داری کہ آ را ہمے موبائل کہ وتی دستاں یا سوشل میڈیا ءِ تہا وتی منا وتی وہد بری ءَ کنگ ءَ ایں۔ آیا آ وتی زبان ءُ ادب ءَ را پائدہ دیگ ءَ ایں، نپ ءُ سیت دیگ ءَ ایں، یا و دگہ بازیں چیز است، چونکہ سوشل میڈیا یک مزنیں تو گوشت کنے زرے، سمندرے، آئی ءِ تہا بازیں چیز است۔ تو منی خیال ءَ گیشاں چہ گیش ما کوشش بکناں کہ بلوچی ءَ، جی۔ بلوچی زبان ءَ ما مقصد ایش سوشل میڈیا ءِ تہا ہرچی کہ زیادہ بھی گیشتر نبشتہ بکناں۔ جی واجہ۔ مثال شعر گوشی وتی جاگہ ءَ۔ ہاں۔ ابر ما وتی وڑا کناں، مراگاہ ءُ دیوان وتی جاگہ ءَ باں۔ بلے ما چہ شمئے وڑیں سرپدی مردماں اشکتا کہ تو سوشل میڈیا ہرچی کا کہ بلوچی ءَ نبشتہ کنے، نبشتہ ای رنگا، آئی مز ءُ پائدہ ترا دیمترا رسن کہ تا کہ تئی دسترس تا گوگل ءُ اے دگہ بلا بلاہیں نیٹورک ءَ سر بی۔ جی، جی۔ تو اے رنگا باید ایشی کہ ما ہمے پیما کہ اے دگہ کارانی واسطہ سوچے ءُ پکرے کنگا ہاں، کتابے چاپ کنگا، اکیڈمی، ادارہ، مجلس ءُ مراگا۔ منی گوں اکیڈمیاں، منی گوں ہما مجلس ءُ ادارہاں دزبندی کہ سوشل میڈیا ءَ باقاعدہ یک ٹاسکے صورت ءَ بزوراں۔ جی، جی۔ کہ آ اودا مردمان چہ گیشاں چہ گیش ہمے سکین ءَ بدیاں کہ شما سوشل میڈیا ءَ نبشتہ ہم بکنی۔ جی، جی۔ گوں وتی ایدگہ شعر ءُ مراگاہانی پوٹو عکسانی دیگا گوں ہوار۔ جی۔ چریشی ءَ ما اشکتا چہ شمئے وڑیں مزنیں مردماں، چہ بازیں سنگتاں کہ چریشی ءَ مارا شمارا آئندگا مئے زبان ءَ را پائدگ رسی، یقینی کہ ما اے ملک ءِ تہا نشتگیں، ملک ءَ را پائدگ رسی۔ اور اے ڈیھ ءُ زمین ءَ را پائدہ رسی۔ جی۔ سوشل میڈیا باید ایش انت کہ شریں وڑے ءَ کارمرز کنگ بی پہ زبان ءُ ادب ءَ، خاص پہ بلوچی ءَ۔ جی، باز وش۔ نوں ما تنی شعرے نیمگا رویں، شرفدار اشکنوک چاروکاں۔ سوشل میڈیا ءِ بابت ءَ گپ بوگا ایں کہ بلوچی زبان ءُ ادب ءَ گوں ہمگرنچ بوگ المی، پرچہ کہ اے تعلق ءَ مرچی گیشتریں ورنا باں، پیر ءُ کماش باں، درائیں مردم باں، تو آہانی تعلق گوں سوشل میڈیا ہستیں۔ تو آئی ءَ پائدہ چست کنگ لوٹاں، تو آئی ءَ موقع ءِ سرا گرگ لوٹاں، تو اے حوالہ نبشتانک۔ ہاں، بہرحال، جی واجہ۔ اے یک لچہ کہ انسان، بازیں انسان مئے شمئے علاقانی تہا ءُ چاگرد ءِ تہا زندگاں۔ ہاں۔ کہ آیانی ما اہمیت ءُ ارزشت ءَ نہ زاناں۔ ہاں۔ بعض وقت چش بی کہ مردم وتی جندے ہم اہمیت ءُ ارزشت ءَ نہ زاناں۔ جی واجہ۔ ءُ زندگی ءِ ارزشت زانگ لوٹی۔ ہاں۔ تو ہمے ردا منی یک لچہ کہ زند مزن شانی ءَ وتی گوازین۔ ہاں، زند۔ مزن شانی ءَ وتی گوازین۔ پہ ابدمانی کردگار سازین۔ ہاں۔ چونکہ مروچی ما شما کہ اے ماہے کہ یک نیکیں ماہے، رمضان شریف ءِ حوالہ ءَ، ہاں۔ ما نیکیانی ماہ ءَ، ما شما یکی دومی ءَ را باید ایش کہ سکین ءَ بدیاں۔ ہاں۔ کہ مرگ ہم یک المیں چیزے ءُ کئیت، ہمے خاطرا دنیا مستریں حقیقت ہے۔ کہ اے پیمیں ماہاں نہ بلکہ ہر ساعت ءُ دمان ءَ نیکراہی ءِ جد ءُ جہداں گوں ہوار بہ بیت ءُ وترا ساپ ءُ سلہ کنگ ءِ جہد بکن۔ جی۔ نوں اے ہمے ردا ایں کہ مرگ المیں کئیت یک روچے۔ زند مزن شانی ءَ وتی گوازینت۔ واہ۔ پہ ابدمانی کردگار سازینت۔ واہ۔ وہدے درکپت ننگریں ارواہ۔ باز وش۔ وہدے درکپت ننگریں ارواہ، کنٹ بالاد جہل ایرشان بوت۔ واہ۔ دیدگیں برات ءُ تنگویں بچاں۔ واہ۔ کنٹ بالاد جہل ایرشان بوت، دیدگیں برات ءُ تنگویں بچاں، گلزمین ءِ امانتی ءَ برت۔ واہ۔ من پدا زانت کہ زندگی چیے۔ باز وش، باز وش۔ زندگی وابے ءَ بزانتائیں۔ باز وش۔ واب گندے ءُ پدرہے ہچ نیست۔ باز وش، باز وش۔ واب گندے ءُ پدرہے ہچ نیست۔ باز وش، باز زیبا۔ جی شرفدار اشکنوکاں، اش ات ظہور زیبی کہ وتی پربند ءَ اشکنگا ات کہ مرگ ءِ حوالہ ءَ کہ مرگ زندگی ءِ توکا مستریں حقیقت ایں۔ دنیا ءِ ہر قوم، ہر مذہب ءَ اے منیں۔ تو لازم انچو کہ رمضان المبارک مناسبت ءَ، ماہ مناسبت ءَ، یہ حقیقت پدر کو۔ شرفداراں، ما وتی مجلس ءَ دیما بریں ہو، اے مجلس ءِ مئے گڈی بہر ایں۔ بزدار صاحب، نوں ما آخری گڈی تئی نیمگا رویں کہ ہما ورنائیں شاعر کہ شمئے علاقہ ءَ گاں یا ہما نبشتہ کار آں گوں زبان و ادب ءَ تعلقے است نے، شما آہاں چے وتی دزبندی ءَ کنے تاکہ آ نبشتہ کسے کنگ لوٹی، لہتیں مردم چیر آں، لہتیں مردمانی توار وشیں، گشندہ شریں بوت کناں، بلے اے علاقائی مسئلہ، اے معاملاتاں تو آہاں چے سر و سوج کنے یا چے وتی پنتا دیئے یا وتی دزبندی چی ایں؟ جی۔ جی ہو ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، منی خیال ءَ ادارہ استیں بنیادی کرد ادا کرت کن۔ ادارہ بنت تو مردم دیم کنت۔ ادارہ بنت تئی چیز استاں آ سیو باں، آ تئی بچ انت۔ اگر ادارہ نہ بنت تو استیں مرشی، مئے پجیا ظہور صاحب نشتگیں، وتی استیں مرشی شاعراں مطلب چھاپ کنت، لیکن باندا مردم اگر ادارہ نہ بنت تو ایشی چھاپ کنوکیں کس نے۔ چو مئے گرا انو صدارتی ایوارڈ رستا، ڈاکٹر اختر بزدار ءِ پسا، واجہ غلام قادر بلوچ ءَ۔ تو آئی ءِ قریباً 14، 15 کتاب آں کہ آئی ءَ استیں، کئی کتاب، چگا بزدار ءِ کتاب ہم نبشتہ کرتا، مئے کوہ سلیمان ءِ دومی شاعر استاں، آہانی شاعر ہم دیما آرتگاں۔ چگا بزدار ہما مردمے کہ آئی ءَ استیں ایران ءِ یونیورسٹی ءِ توکا بھی وانینگ بی، بلوچستان یونیورسٹی ءِ نصاب ءِ توکا ہم آئی ءَ استیں ہوار انت۔ تو گوشگ ءِ مقصد ایش انت کہ مرشی آئی ءِ کتاب استاں آؤٹ آف پرنٹ ءَ، یک کتاب بھی آئی ءِ استیں ترا نہ رسیت۔ تو مطلب آئی مردم ءِ اکریں بلائیں کارے ہو، لیکن آ کار استیں آن دیما آگ نہ۔ تو آئی ءِ وجہ ایش انت کہ انسٹیٹیوٹ نے، ادارہ تئی گرا نے۔ تو ادارہ بنت تو استیں آ تئی چیزاں یا تئی استیں شاعر استاں آن رکھنا ہم، پدا نوجوانیں شاعرے بھی یا نوجوانیں مردم بیت، آ بھی ہم پلیٹ فارم دیانت کہ آ بیاں وتی شاعراں وانانت، بیاں وتی شاعراں نبشتہ کناں، پدا کتاب ءِ دروشما یا میگزینانی دروشما آ دیما کار انت۔ تو منی خیال ءَ بنیادی چیز ہمیش انت کہ ادارہ استیں آ ضروری آں۔ تو چو شے مرید اکیڈمی سیوی ایں، اے ہم ادارہ اے، بلوچی اکیڈمی اے، ہم ادارہ اے۔ تو اے ادارہ استاں بنیادی ادارہ کہ اے استیں بیان دیما کارا کناں اور ہمے وڑیں مردم یا ورنا استاں آ دیما بیاراں۔ باز جوان۔ جی شرفداراں، ورنا اکیڈمی وتی جاگہ، بلے ورناہانی ہما کہ نوک باہنداں بدیں شعر نبشتہ کناں یا شوق حب داراں، آ وتی شعراں یا وتی لچہاں یا وتی آزمانکاں وتی ہمے وڑا ظہور صاحب تو لس مردماں یا ورناہاں نوک باہندیں شاعر و ادیباں، سنگراں کہ بازیں مردم وتی صلاحیت ءَ نہ زانت، تو آہاں چے کلوہ دیئے آخرا گڈسرا مختصر؟ منی پہ وتی ورناہاں کلوہ ہمیش انت کہ آ گیشاں چہ گیش بواناں و دنیا ءِ تمام علم و زانت ءَ بواناں، بلے گمائی ہوار وتی راجی زبان بلوچی ءَ ہم بواناں و محنت بکناں۔ چوناہا مردم مسلسل اگر یک کارے گوں تسلسل ءَ کن، آ وت تراشگ و ساپ و سلہ بی دیما رو۔ جی واجہ۔ بلے اگر پہ شوقیا نندی تو یک روچے شعرے نبیسی، دگہ یک روچے دگہ انچیں کسانیں انچیں پہ نادلکشی، گڑا آ اودا سوبمندی نہ گندی۔ منی کلوہ ہمیش انت کہ اگر کسے گشندگی کنگا ایں، اگر کسے شعر نبشتہ کنگا ایں، یا کسے چونا یک دربرجاہے وانگا ایں، آ گوں حبا بوانی۔ اور اے زندگی ءَ را بلوچی ءَ گوشن کہ زندگی بہارے نئے کہ جنتکے۔ یک موقعے، ہنچو ورنائی یک موقعے۔ و ما زی کہ ورنا بیتگاں، مئے ہوش و حیال و نندگ و پادا یک دگے بوتگاں۔ مروچی کہ ما نیم عمر آہتگاں، دگراں، اور باندا کہ مردم کماش بی، پہ مائی ءَ روتاپ و ساہگ پشت کپی، بس۔ بہرحال کار کنگے وہد ہمیشیں، وانگے وہد ہمیشیں۔ باز مہربانی۔ ظہور صاحب، تئی لک منت کہ شما وتی بے بہائیں وہد کشے و مروچی دیوان زیبا کو۔ جمیل جان، تئی لک منت۔ جی شرفداریں اشکنوک اتاں، ما گپ و مجلس ءَ اتیں، زبان و لبزانک ءِ حوالہ تو لازمی، لبزانک ءِ ارزشت و اہمیت ءِ حوالہ ما باز گپ جت کہ آ لازمی زندگی ءِ بنیادی حصہ ایں و آئی ءِ بوہگ ءَ زندگی خوبصورت بی، زندگی ءِ توکا امن، دوستی، براہندگی، مہر ءِ عکاسی زیادہ بی۔ اگاں لبزانک ءِ اثر مہ بی تو آئی ءِ نقصان اے بی کہ مردم نفسا نفسی بی، یکے دومی سرا نفرت کن، تو ایشی ءِ بازیں تکلیف بوت کناں۔ او خوبصورتیں معاشرہ، چاگرد، زند ہما ہاں کہ اودا لبزانک ءِ ردوم بوتا، زبان ءِ ردوم بوتا، تو ایشی بابت ءَ الم ءَ مئے مروچیگیں دیوان ءِ ہم مقصد ہمیش ءَ کہ بھئی ما لبزانک و زبان ءِ حوالہ بچاریں تو شاعری بہ بی یا نثر نگاری بہ بی، درستانی توکا زبان و ادب ءِ وڑے نہ وڑے ءَ عکاسی ہستیں، تو آئی ءِ بابت ءَ الم ءَ مارا فکر کنگی۔ بازیں انچیں نوک بائند گشندہ ہستاں، بازیں نہ اینی انچیں دزگٹی ہستاں، بازیں نہ بلکیں وتی مات و پت یا مستریں مردم نیراں، اجازت نہ دیاں، بلے اے وڑ نہ انت، پرچہ کہ اے لبزانک کہ کجام بیت تو اگاں تہر سرا وتی درانگازی ءَ بکنے یا نوشتہ بکنے، اے تئی اظہار ءَ ترا وش و شادمان کن و اے دگہ مردماں، گوشداروکاں، چاروکاں یا وانوکاں ہم وشی رسی و آہاں تئی تجربہ لبزانکی دروشم ءِ شکل ءَ بوت کناں۔ تو اے بابت ءَ اے وڑیں موقع، اے وڑیں سیمینار، اے وڑیں پروگرام الم ءَ بازیں اڈ دیگ۔